لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. برنامج محاسبة زبا أرونيم أسي زبا مدى أرى سابلايرز شركة زي ترتو أرى مالكيني هي نرى كنغوري إضافة جم أد جم يعني كنا رسائل يعني أرى مالكين نمدهين وقال هوري وبرنامج محاسبة دي بمدى مال بيسيم دهين وقال هوري राम नक्सिया नेडे लगी أرى بمدى برنامج مدى أرى كنغوري سابلاير شركة زي ترتو أرى مالكينيوم إن كنغوري أد جم فوق الشروط دي 3 نقاط 3 خطوط تنو دراسة دي إنما زي الإدارة يعني مانجمنت إنجليش ما دولة يعرفوا عملاء والموردين قواسية عملاء والموردين يبقى ماذا سيبيله إنه ليه بيه عملاء والموردين إضافة بس بيهم يعني بيه يعني ماذا يسيب مثلا شركة باغادير مثلا زيتارتو أرى مالكينو অথবা জেতারারা আরা মালবেসিম দিনিজনরে ইবাম মাদে সেভ করি পারে মালবেসি বেশম মাদে তাই রকমত দরিবা দিয়া পরে শরীকার নাম দিয়া পরে বেগুনরে এ বলিয়ারা আরা কি করি জুম এড করি জুম শরকত বাগাদির লিল এক্সেসরাত مثلا এক্সেসরাত تلي هي بالرقم الضريبة 310 4 3 رقم الضريبة شهر النام بيلدينغ النام زدون أسيريا هندا سے شركة زي شركة تو مالكيني ايه هي ترى الفاتورة ما دي بيكون لكتاكي رمز البريد حقه 1412 مدينة مكة جدة مثلا بعد دولة سعودي عربية سعودي عرب باسديوم سعودي عرب باسديوم خلاص يار بعد رقم الهاتف تاكل ديوم ما تاكل نو ديوم 01131 83438 يار بعد حفظ شركة باغادي الإكسسوارات هند اللي بأي هذه الطريقة أراكي الجملة وجو حفظ إضافة قريم دريد قريم دي تلي بيده عملاء والموردين يعني زي ترتو على مالكينيوم يترى انتو اد করে দিও মালকিনি বেশম মাদে অটোমেটিক্যালি তোমার মন তো ইতারা আই যাবে মালকিনি যেতে মুশতারিয়াত আরা برنامج মাদে মুশতারিয়াত যেতে গলাইম এতম মাদে তেলো মালা ওয়াল মোয়ারদি আর যেতারা মাল বেসিম ইতারা রিয়ে বলিও দে এড করি পারে আর মাল বেসি বেশম মাদিও ফাতুরা মাদে এড করি পারে يعني ইদে শরিকা সাপ্লায়ার শরিকা যেতারা তো মালকিনিউম হিতারারে এড করিবার লাভলি এই অপশন ইবা وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.